ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىدە ياشاۋاتقان ئۇيغۇرلار دائىرىلەرنىڭ ئىجتىمائىي تاراتقۇلارغا تارقاتقان تەكشۈرۈشلىرى سەۋەبلىك بېسىمغا دۇچ كەلمەكتە. يېقىنقى ئۇچۇرلارغا قارىغاندا، بۇ رايوندىكى ئۇيغۇرلار ۋاتساپ گۇرۇپپىلىرىغا قاتنىشىش ۋە مەزمۇن يوللاش سەۋەبلىك دائىرىلەرنىڭ گۇمانلىنىشى ۋە تەكشۈرۈشىگە دۇچ كەلگەن. بۇ ئەھۋال ئۇيغۇرلار پىكىر بايان قىلىش ئەركىنلىكىنى چەكلەشنى مەقسەت قىلغان بېسىم ۋە زۇلۇم مۇھىتى پەيدا قىلغان. ئۇيغۇرلار ئۆزلىرىنىڭ پىكىر ئەركىنلىكى ھوقۇقىنى قوغداش ئۈچۈن كۈرەش قىلىۋاتقاندا، قېرىنداش دۆلەتلەرنىڭ بېسىمىغا ئۇچراش ئەمەس، بەلكى خەلقئارا جەمئىيەتنىڭ قوللىشىنى ئۈمىد قىلىدۇ. ئىگىلىنىشىچە، رايون دائىرىلىرى بۇ مەسىلە توغرىسىدا تېخى رەسمىي بايانات ئېلان قىلمىغان. شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ، ئوتتۇرا ئاسىيادىكى بېسىم، خىتاينىڭ رولى ۋە دېموكراتىيە مەسىلىسى ھەققىدە توختالدى. ئۇ مۇنداق دېدى: ئوتتۇرا ئاسىيادىكى بېسىمنىڭ كۈچىيىشى، بولۇپمۇ خىتاينىڭ تەسىرى كىشىنى چۆچۈتىدىغان ۋەزىيەتنى كۆرسىتىپ بېرىدۇ. ئۇيغۇرلار ۋە باشقا تۈركىي مىللەتلەر خىتاينىڭ رايوندىكى سىياسىتىنىڭ تەسىرىدە ئېزىلىۋاتىدۇ. بۇ ئەھۋال ئوتتۇرا ئاسىيادىكى ھاكىمىيەتلەرنىڭ ماھىيىتى توغرىسىدىكى مۇنازىرىنى تېخىمۇ كۈچەيتىۋەتتى. مۇستەبىتلىكمۇ ياكى دېموكراتىيە يولىدا كېتىۋاتامدۇ دېگەن سوئالنى پەيدا قىلىدۇ. بىز شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزى بولۇش سۈپىتىمىز بىلەن رايوندىكى كىشىلىك ھوقۇق ۋە پىكىر ئەركىنلىكىنى قوغداش ئۈچۈن خەلقئارا جەمئىيەتنىڭ تېخىمۇ كۆپ قوللىشىغا موھتاج دەپ قارايمىز. بىز يەنە خىتاينىڭ بۇ رايوندىكى تەسىرىنى تېخىمۇ ئىنچىكە تەكشۈرۈش كېرەك دەپ قارايمىز. شۇڭا بىز داۋاملىق زۇلۇم ۋە ئادالەتسىزلىككە قارشى تۇرۇش ئۈچۈن قانۇنىي ۋە تىنچ ۋاسىتىلەرنى قوللىنىپ، خىتاينىڭ رولىنى ئايدىڭلاشتۇرۇشقا تىرىشىمىز. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ يېڭى دوكلاتىغا قارىغاندا، خىتاي ئىشغالى ئاستىدىكى شەرقىي تۈركىستاندا خىتايلاردىن سىرت ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەر ئىچىدە ھەر 26 كىشىدىن بىرى تۈرمىدە ئىكەن. بۇ گۇرۇپپىنىڭ پەيشەنبە كۈنى ئېلان قىلغان ۋە خىتايدىن ئاشكارىلانغان سانلىق مەلۇماتلار ئاساسىدا ئېلىپ بېرىلغان ئانالىزدا كۆرسىتىلىشىچە، بۇ رايوندىكى قۇرامىغا يەتكەن ھەر 17 ئۇيغۇردىن بىرى قۇرئان ئوقۇش قاتارلىق دېموكراتىك دۆلەتلەردە قوغدىلىدىغان ھەرىكەتلەر ئۈچۈن تۈرمىگە تاشلانغان. دوكلاتقا قارىغاندا، شەرقىي تۈركىستاندىكى خىتايلاردىن باشقا مىللەتلەر، يەنى ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەر خىتاي ئومۇمىي نوپۇسىنىڭ ئاران 1 پىرسەنتىنى تەشكىل قىلىدىكەن. لېكىن ئۇيغۇر ۋە تۈركىي مىللەتلەردىن بولغان مەھبۇسلار سانى خىتايدىكى ئومۇمىي مەھبۇس سانىنىڭ 34 پىرسەنتىنى ئىگىلەيدىكەن. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئوستىن ئۇكرائىنا دۆلەت مۇداپىئە ئالاقە گۇرۇپپىسى يىغىنىدىن كېيىن بەش بۇرجەكلىك بىنادا ئامېرىكا باش شتاب باشلىقى چارلىز قى براۋن بىلەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئاچتى. ئوستىن ئۇزۇن مۇددەت ئىچىدە ئۇكرائىناغا 6 مىليارد دوللار قىممىتىدىكى يېڭى قوشۇمچە ھەربىي ياردەم مەبلىغىنىڭ تەمىنلىنىدىغانلىقىنى، بۇنىڭ ئىچىدە ۋەتەنپەرۋەر ۋە ماسا-ماس ھاۋا مۇداپىئە سىستېمىسىنىڭ ھالقىلىق توسۇش ماشىنىسىنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئىيى پارتىيىسىدىن مەرال ئاقشېنەرنىڭ ئىستېپا بەرگەنلىكىنى ئاشكارىلىغاندىن كېيىن، تۈنۈگۈن ئۆتكۈزۈلگەن پەۋقۇلئاددە قۇرۇلتايدا مۇساۋات دەۋرىش ئوغلى پارتىيىنىڭ يېڭى رەئىسلىكىگە سايلاندى. ئۈچ ئايلانما سايلامنىڭ ئاخىرقى ئايلانمىسىدا دەرۋىش ئوغلى 611 بېلەتكە ئېرىشكەن. ئىگىلىنىشىچە، دەرۋىش ئوغلىمۇ مارال خانىمغا ئوخشاش مىللەتچى ھەرىكەت پارتىيىسىدىن ئىستېپا بېرىپ، ئىيى پارتىيىنى قۇرغان كىشىلەردىن ئىكەن. ئامېرىكىنىڭ ھەرقايسى جايلىرىدىكى ئوخشىمىغان شتاب ۋە ئۇنىۋېرسىتېتلاردا مەكتەپ رەھبەرلىكى ۋە ساقچىلارنىڭ توسقۇنلۇقىغا قارىماستىن، ئوقۇغۇچىلار تەشكىللەنگەن پەلەستىننى قوللاش نامايىشى داۋاملاشماقتا. خىتاينىڭ جەنۇبىدىكى گۇاڭجۇ شەھىرىدە يۈز بەرگەن قۇيۇن سەۋەبىدىن بەش ئادەم ئۆلگەن، 33 ئادەم يارىلانغان. ئىگىلىنىشىچە، گۇاڭجۇنىڭ بەييۈن رايونىدا 141 زاۋۇت بۇزغۇنچىلىققا ئۇچرىغان بولۇپ، نۇرغۇنلىغان ئوت ئۆچۈرۈش خادىملىرى ۋە ئىزدەش-قۇتقۇزۇش ئەترەتلىرى رايونغا ئەۋەتىلگەن.